بسم الله الرحمن الرحيم. موعدنا مع التمرين 15 لزانسيتي لي فاز بالضبط لو دوزاج. الوغ العنوان ديال التمرين هذا هو لا رياكسيون. ريغاردي لو تيتر، رياكسيون دو لاسيد بنزويك افيك اون سوليسيون اكوز ديدروكسيد دو صوديوم. تمرين نمشي لي طوني مباشرة، اون ديسو اون كونتيتي داسيد بنزويك سي 6H5 سي او اش دون لو دو فوليم 20-100 مليليتر، اون اوبتيان اون سوليسيون اس 0 دو كونسونتراسيون سي 0 انكوني اي دو فوليم 100 مليليتر. ا بارتير دو سيت سوليسيون اون بوان ان فوليم في لا ميم سوليسيون اس 0 سو فوليم جو كوني با mais c'est la même concentration. On dilue 10 fois. J'obtiens une nouvelle solution SA de concentration CA. Cette solution SA, je prélève 20 ml. Je la dose avec une solution d'hydroxyde de sodium. C'est le chiffre de la drogue 0. Regardez le chiffre de la drogue 0. C'est l'oul. Première question. Écrire l'équation de la réaction qui se produit lors de titrage pour représenter le tableau descriptif. L'équation du dosage. On n'a pas demandé l'équation de la réaction d'acide benzoïque avec le nom. Chez le dosage nigène. Please, la réaction du dosage. Je connais l'acide de quelle forme la solution. C'est l'acide benzoïque, c'est 6H5COH. Alors. Cet acide C5COH, elle est dosée par quoi? Par la solution de H au moins. La réaction, c'est totale. La base conjuguée, c'est 6H5CO au moins. Et là, c'est H12. C'est là, quelques idées, ça évoque la réaction d'un dosage. Voilà. لحد الان ما قالوا لي حتى شي حاجه، دونك غادي نعتبرها طوطال. ما قالوا لي والو، نكمل. كونتيتي دو ماتيير انيسيال ديال لاسيد سي سي ا في ا، ما تنساوش بان هاد لا كونس هاد لا سوليسيون سي لا ميم كو اس ا، دونك لا كونسونتراسيون سي ا في ا، اش او موان سي بي فوا في بي زيرو لو اون اكس. او كون دو لا رياكسيون CAV1 moins X, CBVB moins X, à l'état final, CAV1 moins X max, CBVB moins X max, et CX max. Mais si je veux dire tableau à l'équivalence, quand on a l'équivalence, on va dire VBE. Ok. Soit un. Calculer la constante d'équilibre K associée à l'équation de la réaction, calculer sa valeur pour conclure. J'ai aussi dit la question Tania. Gagner la constante d'équilibre. Dire la réaction de dosage. Ce qu'on a fait, c'est la constante d'équilibre. C'est une réaction limitée. Alors, les réactions totales. Racadier la tend vers l'infini. لان طوطال غادي يكونوا هادو راكم عارفين بلا ما كنهضر. اذا خصك تفترض انت بان سيت اون رياكسيون ليميتي ضروري، ما كاينش اللعب. علاش؟ لانه دابا ملي قالوا لي ايكال ليكواسيون دو دوزاج غادي نكتبها نخلي فلاش وحده. ملي غادي نجي السؤال الثاني، دابا انا في السؤال الثاني، دابا ماشي في الاولى، اتونسيون، انا في السؤال الثاني هما طلبوا لي هكا، غادي نعاود نكتب ليكواسيون ديال دو فلاش هنا. فيت اتونسيون، ملي تجي تقول لي دو فلاش راه خصك تحط هنا اكس فيرا للمعلم. بغينا هكا الي الدراري، شكون هي ليكسبرسيون ديال كا؟ لي برودوي هي لا كونسونطراسيون ديال سي 6 اش 5 سي او موان ا ليكيليبر لو ان، واخا يكون في لي برودوي لان اون اكسي، sur la concentration de l'acide
C6H5COH à l'équilibre, ou là l'état final, H au moins à l'équilibre, ou là l'état final. On vous a demandé de calculer. Il y a des gens qui vont dire, maître, on va remplacer C6H5CO- par X final sur V. X final sur V. V total est un peu plus là. Le mélange, dosage. Ou est-ce qu'il y a X final mais indige. Donc, il y a comme chouïa. Il y a comme les données, le pKa et la masse molaire de l'acide. Mais il n'y a pas de touche. راه دابا كي اللي غادي يبدا يقلب على لي كونسونطراسيون انا ماشي ضد سير قلب عليها سير قلب يلاه جيب عليها شكون هي هذه هي اكس فينال سيغ في ا بلس في بي اولا اكس فينال ما عندكش ثانيا حتى روفول انفيرسي ما عنديش هنا من يعطيكم بي كا لوسكون اون فو دون بي كا سيتادير دون فاسون انترميديير فوز افي لا فالور دو كا سمروكا فيتا باغي داكا ايسي دقيت شكون اللي فهمني يا عباد الله اون فا ملتيبلي باغ لا كونسونطراسيون دو اش 3 زو بلس اي تو ديفيز باغ لا ميم اش 3 زو بلس اون كونتين سي كوا كونسونطراسيون ديال اش 3 زو بلس فوا اش او موان سا سي كا او C'est quoi H3O plus flavas sur l'acide? C'est Ka. C'est quoi Ka? 10 puissance moins pKa. pKa c'est 4,25. C'est quoi Ke? 10 moins 14. Il suffit de calculer. Le résultat c'est 5,62 10 puissance 9. سمحوا لي هنا غادي نقول واحد الحاجه شتو لي رياكسيون ديال الدوزاج ملي تبغوا تخرجوا لا كونستانت ديكيليبر ديالو ديما اما ان سور كا ا اما كا اف كا او اما كا ا سور كا او المهم كاينه كا ا كاينه كا او تيلعبوا يمكن تكون غير كا ا اذا ما تبقاوش تقلبوا تحسبوا لي كونسونطراسيون جامي دو لافي سي تي ميثود سامبل راك فهمتو قال لي كونكلور Puisque son nombre là il est supérieur, très supérieur à 10 puissance 4, donc la réaction elle est totale. Question à dire, Jiden. Question 3. Question 3. Question tête. On vous a dit, on verse un volume VB. Inférieur à VBE. Quelle est cette idée de montrer la formule? Question 3.1. Démontrer lié bien à l'auto d'avancement final de la réaction, il y a 1 moins KE, 10 à la puissance pH, sur CB, 1001 plus VA sur VB. وهاد لا غولاسيون درناها مانت فوا الوغ سي اون فو دوموند ليكسبرسيون دو طون سي كوا طون متر اكس فينال سور اكس ماكس بويسكون فوزا دي في بي انفيريور ا في بي او دونك اون ترافاي افون ليكيفالونس كي لو رياكتيف ليميتون افون ليكيفالونس سي اش او موان سي كوا اكس ماكس C'est BVB. X final. D'après l'écriture, il y a apparition de KE, apparition de pH. Chasque système tableau, les anneaux tableau, ou les filles X final. Que je l'aime. Mais c'est le final, c'est le dragon. Ou les kin qui n'a KE, qui n'a pH. Si j'étais à ta place, à ta place. Puisqu'il y a KE, regardez, c'est l'expression de KE. C'est la concentration de l'H3O plus fois la concentration de l'H au moins. Alors, dis-moi, le marque à dire l'été qu'on offre l'expression, c'est comme un signal, là, tu as la deuxième.
كا او فيق المعلم تفيق صاحبي خلي لي كا او هادي سي دي سالا بيسونس موان بي اش فاكتور كونسونتراسيون ديال اشو موان طابلو سي بي في بي موان اكس فينال سور لو فوليوم توتال تدخل في برودوي الوسطين طرفين و ديفلوبي داكشي غادي ديروا هاد العمليه غنعطيكم النتيجه غادي تلقاو سيدي هي سي بي في بي جو دو الوسطين طرفين موان ك او في ديس بيسونس بي اش فاكتور دو في ا بلس في بي هاداك شي واحد يبدا يقول لي الاستاذ ما بغاش يديطاي اش غادي نديطاي لك الرياضيات اش غادي نديطاي غير ديس موان بي اش راه طلع الفوق تولي بلس ما تنبغيش ندير لكم البلاده نبقى اي حاجه بسيطه نبسطها خصكم تولي تفهموني بعدا لكم نمشيو نرومبلاسي علي شكون هي عطو اكس ماكس شكون هي سي بي في بي اكس فينال هي سي بي في بي موان كا او فوا 10 على بيسونس بي اش فاكتور في ا بلس في بي سي بي في بي سور سي في بي بي هي ان الفوق اش غادي يبقى لينا ك او 10 على بيسونس بي اش فاكتور دو في ا بلس في بي ولتا تبقى لكم اسيدي سي بي في بي استاذ ماشي هي العلاقه اللي عطيتي استاذ الاستاذ ماشي هي ديك العلاقه اللي عطيتيها الاستاذ لا نكملوا غنشوفوا واش هي ولا ما هياش تبعوا معايا غتعطينا هي ان ها هي ان موان ك او في 10 بيسونس بي اش سور سي بي ك او كتبتها 10 بيسونس بي اش كتبتها سي بي كتبتها شكون اللي بقى ليا بقات في ا بلس في بي سور في بي هاد المقدار اللي روت شكون هو هو في ا سور في بي بلس كوا في بي سور في بي هي ا هي هادي الو ضحكي الو ضحكي غدا قول لي امتحان صعيب puis on vous a demandé de calculer sa valeur on vous a demandé calculer la valeur d'auto mais on vous a donné la valeur de VB c'est 9 millilitres et on vous a donné le pH de mélange 4,25 il suffit de remplacer la calculatrice vous allez trouver l'IMNA 0,99 وهاد الجواب انا عييت منو قهمني بريسك ان هاد تيزكي الجواب ديالك اللي كبر من 10 بيسونس 4 رياكسيون توتال دونك لا رياكسيون دو دوزاج اي لي توتال انا تمنيت غير نلقى شي سؤال ونبغي نجاوب عليه هضرني راسي انا تمنيت ولكن بصحتكم وراحتكم ثلاثة جوج question 3 هذا راه مقتطف من واحد ليكزامان 3 2 montre que pH est égal à pKa plus logarithme décimal CaVa sur Cb Vb moins 1 voilà سمعت واحد قال لاخر قال ليه وهاد الشيء غادي يتعاود راه عينا منه والله الا الهضره عجبتني صراحه تيتعاود هادشي ما كاين مشكل نمشي ولكن تيقو بيا جايين تمارين فيهم الجديد بينو بينك الا بقيتي غادي تخدم داكشي تيتعاود تتبلد من حيث لا تدري ويغيب الابداع وتغيب النصمة واللمسة ديالك ما شنو تبقى تعاود روبو خصك الجديد استاذ اطلقنا الجديد جايين تمارين فيهم الجديد انا جاي الجديد باش راسك يتهرس اجيكو الراجل بمفهوم الذكر والانثى ايوا جمعوا راسكم هاد لا فورمولا هادي تتعرفوا كاملين بان كاينه اون فورمولا معروفه بي اش يساوي بي كا بلس لوغاريتم ديال من لا باز شكون هي لا باز سي 6 اش 5 سي او موان شكون هو لاسيد كونجوغي سي 6 اش 5 سي او اش نكمل كمل
شكون هي لا كونسونطراسيون ديال سي 6 اش 5 سي او موا من طابلو سير طابلو. ولكن سمحوا لي دابا هنايا حنا قلنا رياكسيون طوطال خصنا نتعامل ديما بالمنطق طونسيون طوطال يعني اكس ماكس عندك شكون كونسونطراسيون ديال هذيك غتعطينا اكس ماكس سور لو فوليوم طوطال تنتكلم على لا بارتي لي فيها لوك سي 6 اش 5 شكون هي سي ا في ا موان اكس ماكس سور في طوطال باي باي في طوطال. شكون هي اكس ماكس؟ اكس ماكس لان في التمرين المعلومه اللي عطاوني قال لي سيدي راه في السؤال الثالث ردوا البال راه في السؤال راه هادشي تابع السؤال ثلاثة السؤال ثلاثة قالوا في بي انفيريور ا في بي يعني شكون هو اكس ماكس هي سي بي في بي لان افو ليكيفالونس هذا هو لو رياكتيف ليميتون غدير سي بي في بي وهنا غادي تعوضها في سي بي في بي شوف واش غيوقع غتولي هي بي ار تساوي بي كا ا بلس اللوغاريتم ديال اش الفوق غتبقى لكم سي بي في بي والتحت غادي تجيكم سي ا في ا موان سي بي في بي نشوف لا فورمول اللي عطا واش هي هادي تنشوف في لا فورمول اللي عطاوني بي اش تساوي بي كا ا بلس لوغ دو لا باس سور لا سيت سي ا في ا سور سي بي في بي سمحوا لي نشوف الجواب اللي كتبوا هنا واش هو هذا ولا ماشي هو هذا سمحوا لي نقلت انا خطا سمحوا لي بزاف العلاقه اللي عطاو قالوا لا بي كا ا اللي تساوي بي اش هيك ديمونطري هادي نقلها لكم بكل امانه باش ما تقولوش الاستاذ تاي راوغ لا اوراوير هاي مونطري كو بي كا اي ايغال شتو هاي ماشي بي اش وبالتالي سال الفيلم جبدوا لي بي كا من العلاقه الاخيره الا بغيتي بي كا تعطيك بي اش لي بلوس غيمشي لهي غيتقلب غادي يولي موان موان لوغاريتم ديال اش سي بي في بي سور سي ا في ا موان سي بي في بي ها القضيه فين كاينه كاينه بلوس هنا تتعرفوا بان اللوغ ديال ا سور بي هو موان لوغ بي سور ا يعني الا بغيتي تقلبوا هادو غديروا هنا بلوس الا درتي بلوس هادشي غيتقلب شكون اللي غادي يجي الفوق غادي تجي سي ا في ا موان سي بي في بي والتحت غادي تجيك اوليدي سي بي في بي شكون هي ا موان بي سور سي هي سي ا في ا سور سي بي في بي ها هي ناقص سي بي في بي سور سي بي في بي هي وحده هي امرنا ما عنده بس في الحقيقه بصحتكم وراحتكم ثلاثه جوج مونطري درناها قال لك ديدوير ليكسبريسيون دو في ا اون فونكسيون دو في بي ديدوير قال لك جبد ليا من هنا ليكسبريسيون دو في بي اون فونكسيون دو في ا دون لو كا دون لو كا او لو بي اش يساوي بي كا ا او سي ا تساوي سي بي اي سوفي نرجعو لا غولاسيون ديالي ياك بي اش يقال ياك عطاونا بي اش يقال بي كا غنختزل هادي شكون اللي غيبقى هنا زيرو لان غتولي بي اش موان بي كا متساوية زيرو ايتيكال لوك اونتر بارونتيز بويسك سي اي كالا سي بي باي غتبقى ليك في ا سور في بي موان زان الوغ كي غادي نفك هادي شكون هي زيرو هي لوك دو ان اذا في ا sur VB moins 1 égale à 1. Et dans VA sur VB égale à quoi? Moins 1 à 3, j'ai tout les 1 plus 1, il y a 2. Vous me voyez l'expression de VB. VA tsewi juste de marat VB. Et dans VB tsewi VA sur 2. Flakhar gouli l'indi han saib. La hamlou la quoti l'indi l'indi. Alors.
السؤال الأخير الإكيفالونس لو فوليم دي ميلونج 38 مليلتر الإكيفالونس الإكيفالونس قال لكم بأن لو فوليم ديال لو ميلونج الإكيفالونس سي 38 مليلتر Déterminer la valeur CA et la valeur C0 et la valeur de la masse M. La masse M est de l'acide benzoïque dissous dans l'eau. Et qui devient un chauffeur au volume à l'équivalence? Radim sur la relation d'équivalence. Fadlo. CA fois VAE est égal CB fois VB. نشوف في في بي واش كاينه في لي دوني لارد ليكم ما المهم وانا هضرت عليها سي ا ماشي في ا في ا خصها تكون في لا باز لان تنديروا التيتراج بلا باز حنا بغينا لا فالور ديال اش سي ا الوغ سي ايغال ا كوا سي بي فوا في بي او سور سور في ا كي لا فالور دو سي بي كاينه في لي دوني 5 10 موان 2 لا فالور دو في بي او راه عطاوها ليكم في لي دوني 38 قسم على في ا هي 20 راه عندكم لو فوليم في هي 20 يلا جبدوا الحاسبات حسبوا حسبوا فوقكم حسبوا حسبوا سير تنشوف نوفل سيدي نوفل تيشوف فيا شي شوفات ديال الاستاذ بغيتي ديرها بينا سي نوفل لك الكلمه تفضل قبل ما تهضر شكون اللي عنده نفس الاحساس ثلاثه اللي عندهم نفس الاحساس نوفل خذ الكلمه قال لي استاذ سعيد اشنو هو هذا هذا لو فوليم فيرسي ليكيفالونس يعني داكشي اللي غنكبو من هنايا استاذ راه ماشي هو اللي عطيتينا حنا قلتينا لو فوليم دي ميلونج استاذ عطيتينا الميلونج ما عطيتيناش داكشي اللي ضفنا عطيتينا كامل في الاول شحال كانت هذه كانت 20 كانت 20 انت راك عطيتينا لو ميلونج استاذ فعلا لو ميلونج هو الخليط يعني 38 شكون هي هي في ا بلس في بي هذه راه في ا بلس في بي وبالتالي في بي هي 38 ناقص في 38 ناقص 20 شحال هي 18 فعلا نوفل معلم اللي درى الخطا يتوب الله قبل ما يجي الحساب 4.5 10 موان 2 غتلقاو 4.5 فوا 10 موان 2 مول لتر موان 1 لو فوليوم دو ميلانج سي زيرو فين سي زيرو هادي رانا خصني نقلب عليها بعدا فين هي كاينه هنا وهاد السي حسبتيها يلا لا ديليسيون و سي سهلة لا فورميل دو لا ديليسيون غادي نشد هاد لا بارتي هادي ندير لها لا فورميل دو لا ديليسيون هادي شكون السي انيسيال سي زيرو شكون لو فوليم انيسيال اف في شكون هو لو فوليم فينال هو في ديال اس ا شكون لا كونسونطراسيون فينال سي انا بغيت سي زيرو غتجبد البرد ما عندكش في كيسكو سي دي فوا يلا شكون دي فوا دي فوا سي لو فاكتور دو لا ديليسيون شكون هي لا ديفينيسيون تاع الفاكتور دو لا ديليسيون سي لا كونسونطراسيون انيسيال sur la concentration finale. Inter-kelem. Et dans la concentration, c'est 0. À 10 de la c'est 1. Tach de c'est 1 litre de la coupe, il a de la fâche. Allez, voici une jeh. C'est vrai comme ça, oui. Mon litre moins 1. Petit M. Je connais petit M. Petit M. Il y a dit que la masse اللي دوبنا هنايا عندكم لا كونسونطراسيون سي زيرو ديال لا سوليسيون
سي زيرو هنا سي زيرو. شكون هي العلاقه ديال سي زيرو؟ لا كونسونطراسيون دو لا سوليسيون سي لا كونتيتي دو ماتيير ديال السوليتي اللي هو لاسيد بنزويك. هذا لاسيد بنزويك سور لو فوليوم دو البال. هاد لا سوليسيون اللي بريباريناها لو فوليوم ديالها شحال؟ 100 مليليتر. 100 مليليتر هي 0.1 لتر. سي زيرو حسبتيها غادي تلقاو وهي غاتردو كونتي دو ماتيير لا ماس سور لا ماس مولير. غاتولي لا ماس هي سي زيرو في لا ماس مولير في لو فوليوم. الطبق العددي ما كاين لاش نعطيه لان غنضيع من الوقت. بصحتكم وراحتكم التمرين. انا صراحه بصحتكم وراحتكم ولكن انا مازال ما لقيتش شي تمرين تشد انا وياكم فيه، ولكن جايه جايه ان شاء الله.